አርዕስተ ዜና ሽመት ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ምጽዳቁ ኣብቲ ተጣያሸ ግዚያዊ ቤት ምኽሪ ጽልዋ ከም ዘይፈጠር ተሓቢሩ ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ ናይ 17 ወርሒ ውዝፍ መሃያ መምህራን ክኸፍል ከም ዝወሰነ ተሓቢሩ ትግራይ ብዝተኣወጀላ ጽንተታዊ ኩናት ብርክት ዝበሉ ሓድግታት ተሰሪቆምን ተሰባቢሮምን ካብ ጥቕሚ ወጻኢ ከም ዝኾኑ ተገሊጹ ሰላም ጥዕና ሃበለይ እዚ ቲቢኤስ ቴሌቪዥን እዩ ዜና ዝዕለት ጀሚርና ኣለና ንኽትከታተሉና ብኽብሪ ንዕድም ሓቢረኩም ጸንሕ በላይ ኢሳያስ ሽሞት ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ምጽዳቁ ኣብቲ ተጣያሸ ግዚያዊ ቤት ምኽሪ ጽልዋ ከም ዘይፈጠር ተገሊጹ ኣፈ ጉባኤ ግዚያዊ ቤት ምኽሪ ትግራይ ኣይተ ሞጎስ ታፈረ ብሕግን ኣዋጅን ዝተጣያሸ ዝበሎ እዚ ቤት ምኽሪ ዝኾነ ኣካል እቲ ዝተጣያሸሉ ዕላማ ነጺጉ ዘፍርሰሉ መንገዲ ከም ዘይለ ገሊጹ حلوف سرحتي تجمجمو تحتاتነት ንምርግጋጽ እናሰርሐ ከም ዝርከብን ምስ ግዚያዊ ምምሕዳርን መደብ ሒዙ ከም ዝንቀሳቀስን ኣይቶ ሞገስ ታፈረ ሓቢሩ ተወሰኸለና ተናውሕ ኣሎ ማለት እዩ ዘፍቱ ደንቢ ብግልጽ ዝተቐመጠ ትምታሽ ደንቢ ጊዜ እዋን ስራሕ ግዚያዊ ቤት ምኽሪ እዋን ስራሕ ግዚያዊ ምምሕዳር ኢሉ ተባሂሉ ብግልጽ ዝተቐመጠ ድንጋጌ ኣሎ ለዝስ كوزوزا على المساهيل لازم مع علمي زلوا زول مصادو صبو كوني جزاوي بيت مغري فصل ليو أعوذ لكم لتوزيل زوار حساب هذا جزاوي بيت مغري بحق استطاعة جزاوي بيت مغري بدنبي وصري عصب تقتشن عصب تفديشتن بحقي بدنبي استطاعة بيت مغري إذا زخون أكل مسؤول فطرة خير خواي كون في بيت مغري بحجة مسارات من كندي وكلنا حلو نقصالي في بيت مغري كما جرى خيد زبل بيجلس بحجز بستدرج مسارات استتعشان خيد زلون بيت مغري زخون أكل أو زخون أوان سلز دلي وي سلز دلي ناس بيت مغري زغط لولو وي زي قتلوا البنات بسم الله لذي بناية تقرأينا حقي استطاع شيء بناية تقرأينا حقي دما نصرح زول بيت مري نغسلون بزي زغسل بيت مري كون لذي بحقي استطاع شيء سلزوانا زوانا أكل أفضل إجزاء زدل زغورو عينت نعم مرداو صبغي زي بيت مري نزق ግዚያዊ ቤት ምኽሪ ምስራሕ ዝበለጸ ቅቡልነት ይልዎ ዝበለጸ ዕውትነት ይልዎ ዝበለጸ ናይ ትግራይ ተረባሕነት ይረጋገጽ እምበር ብካሊእ ዘምሶ ሳዕቤን የለን እንዲያውም ሳዕቤን ዝኸውን ምዝ ግዚያዊ ቤት ምኽሪ ክሰርሕ ትሄደለ ሓይሊ እንተሃልዩ ከይዲ ከይዲ ወፂቱ ጽቡቕ ከም ዘይኸውን ጥርጥር የብሉን أو ظل حيلي أو ظل محبرسة قليل محبرسة يكون ترجع تجاه اللوز بحلو دعوات أو زبيت مرزلو لازم زم دعوات زيهم صح يعوتك على ما خايس سقعنا منجست نتن سرعات منجست نتن حزب تجراي كرجاجز ግዚያዊ ቤት ምኽሪ ትግራይ ብዕቱብ ከም ዝሰርሕ ገሊጹ እዚ ግዚያዊ ቤት ምኽሪ ሎሚ ኣብ ዝሃቦ መግለጺ ስምምዕነት ፕሪቶሪያን ከዕውት ክጻወት ዝግባኦ ግደ ከዓምም ዘለዎ ድልውነቱ ናብሪሁ ምክትል ኣፈ ጉባኤቲ ግዚያዊ ቤት ምኽሪ ኣይተ ደጀን መዝገበ ሕሉፍ ግዚያት ልኡኽ ጉጅለ ግዚያዊ ቤት ምኽሪ ምስ ተፈላለዩ ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ኣምባሳደራት ዘትዩ ምምጹ ድሕሪ ምሕባር መንግስትነት ንትግራይ ፈላማይ ባህግን ጠለብን ምዃኑ ሓቢሩ ተወሰኸለና መንግስትነት ካብ ዝፈርሳ ዓመታት ተቆፂሮም እዮም እቲ ዝነበረ ናይ መንግስትነት ምፍራስ ጉዳይ ግን ካብ ዝተመረጸ መንግስቲ ደኣ ፈረስ ነበር
بدحريو منجست ألبا خوينا نقصلنا مالته يكونه أفتنا يشجع جيزة خهل زخل بتفطروا ببحريو بزخونه يكون عدي عمنا يشجع جيزة كهل زخل منجستي جيزة ومنجستي سلست جيزة ومنجستي خلوا وزقبوهم تكالات دما ناي جدن كالوت أكالات بزسر حلنا سرح ترح زي كونه نايتو عدي الله زبحالو حيلتات نايتو هزبي مورال تاريخ سنة لبونا مسرت غيرهم كتايش زقبوهم كم بايتو زعم السولو تكالات مسرت هاويان مخانم نمبرح يتو حدا سعرس تجبره إذا بايتو زي وإذا جيزاو بيت مخرزي ناي هزب تجراي ناي زمانات حطو راح زي كونس ناي زمانات لمديو سرعة منجست بتجراي حد شيء كونه كل جيزة بايت أو سرعات سريعو بيت مخر تخيلو زسرح قبول النت زلو تأمن النت زلو منجستاو محدرة تخيلو سرعات أسفينو حجن رتعن زسفن بحجن سرعات زنبرلو كنتات النافت أرزمتا هزبي حزم تخونون إذا قد دايزي نخهلي حدا عبي علامة جرنا ننكسا صلو مخنيات نزئي مالتي سلازي كم جيزاو بيت مخري كابل عليك ساب تحتي من محداراوي محاور تتناخيرو هزب زآمنولو من محداراوي محاور تتناخيرو ناي هزب قبول النت زلو خوينو تا انكو عقم هزب تقراي تبهال بهراو حدنت كرقاقت زخيلن بوليتيكاوي مأخل مفتعرن يوتو زعبي حد علامانا نقورو مالتي كساولو ميزو بوليتيكاو مأخل زي اي نبرنان ببي في نؤونات راجحة زخيد زنبرة بوليتيكاو حيلي كمأخل زتجبرة قال سجن عب قرب أوان زبيت مخرج الطايش كيلي إمالتي حدوش تتعايش جزاوي من محدار تجراي حق أفاين قسقاسين نكون نساوي قريبو جزاوي بيت مخرج تجراي نأتي تتعايش حدوش من محدار كل تجراي ذا ساتفن هزب تجراي ناتي زبالو من محدار كخون قديو كم زتصاوت حبيرو أتي بيت مخري حق أفاين من قسنا تجراي نكرجاجز بوليتيكا تجراي جبنا أيوزبلو استودبن زي تودبون أكلات جبوا من كواتو دكتور رجنس أويو حلوفت إن كاره جزاوي من محدار تتناخيرو كقصلن دخول مسرحة دمان خي قصلن حلافنا تأتي جزاوي بيت مخر كم زخنا ونحبيرو سرحتي قوامي كوميتات ون عوت نمقبار ملا تجراوين دياسبورا نقوح تساتفو كجبرالو إلو بديان بمسرات كنسرحن من قستنتنا دلنا نقص على خنكيدن زخل سلازخونه كركوز جبوم أكلات مركب حدا عبي قداي ثم كركوز جبوم كما يطز جبوم من أكلات ما يتكا حقافز خونه جزيام محدار بمتياش اندحر دا أكافت زحلفة صحتات تماهرنا زي ترقاقع من قستنت كنفتر زي نخل كوينا كافت خساب حز متعنا يو ودكت زخفة ودكت خجت من الناس اللي زخيل زي بونا كرأز الله يلنا نحسب من تزي عب تجراي زلو كلهم ودابتات كلهم حيلتات بوليتيكات تجراي يجد سنة يزولو أكلت لتودون ده يتودون تبيت مخر حداي قالوا حيلتات هون الله أكل زبيت مخر زخونو جنا أكل زبيت مخر زخونو أو كيد زلوون الله تنابي بكاخ جبر زلو نجار تحليو حقافي سلاماوي سيفيلاوي بوليتيكا كسقوم زخيل حقافي جزاء من حدار نختكل كركوز جبوم أكلت بآجا ناترخبو ناتزتة بفلاي دم زبيت مخري كم حدا ما مأخلي إنكم ما مأخلي نخلهم حيلتات ما مأخلي تكال كم مخانو مسزي زتج ناتجبره خيد زلوا مخانو دفيت كجوري جبا نبل عبد الجزل حزبناون دياسبورا حزبنا مالتي زبيت مخري كم قليل تكال مرأي زي كونه كله بتقرأي كهل زخيل دحر حزي ناي منجستنت قداي مزبيت مخرزين نات مايتكا بتدم بمسرت كهل زخيل جيزياو من محدار تخيلكا كاب حلف سحتتات أريمكا تنكارتات دماء عبلتيكا نقص علي تقرأي كابزو آتيات تزلا شنكا كتوص تخلو العدل من متشاو سلازكال عاوزي تخرت غيرهم دفيت كجورو مسمح برسو عالم ركبات كحيلو صعطون كجورو نافتناي تجراي وشتي زلو يكون نبي إثيوبيا زلو بوليتيكاون صعط غيرهم
ካብዙ ሕዚ ዘሎ ናይ ትግራይ ውርደት ናይ ትግራይ ውድቀት ክንወፀሉ ንኽእል ዝተማእኸለ ኣካል ዝተማእኸለ ትካል ኣብዚ ቤት ምክሪ ስለ ዝኾነ ኣብ ጎኒ እዚ ቤት ምክሪ ኮይኖም እዚ ክገብሩ ፃውዒታት ክገብሩ ቃልሶም ከበርትዑ ንፅውዕ ማለት እዩ ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ ናይ 17 ወርሒ ውዝፍ መሃያ መምህራን ክኸፍል ከም ዝወሰነ ተሓቢሩ ኣብ ጉዳይ ውዝፍ መሃያ መምህራን ክረይ ፀንሐ ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ ክርክር ከሳሲ ማሕበር መምህራን ትግራይን ተኸሰስቲ ቢሮ ትምህርቲ ቢሮ ፋይናንስ ግዚያዊ ምምሕዳርን ሚኒስተር ገንዘብን ፋይናንስን ኣብ ዘየለውሉ ክሰምዕ ድሕሪ ምጽናሕ ሎሚ 7 ሚያዝያ 2017 ዓመተ ምህረት ውሳነ ሂቡ ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ ጉዳይ ውዝፍ መሃያ መምህራን ኣመርኪቱ ንዝቐረበሉ ክሲ መርሚሩ ናይ 17 ወርሒ ውዝፍ መሃያ ክኸፍል ብይን ብምሃብ ነቲ መዝገብ ክሲ ንከዕጾ ውሳነ ሕሊፉ ቀዳማይ ተኸሳሲ ቢሮ ትምህርቲ ካልኣይ ተኸሳሲ ቢሮ ፋይናንስ ትግራይ ሳልሳይ ተኸሳሲ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ረብዓይ ተኸሳሲ ድማ ሚኒስተር ገንዘብን ፋይናንስን እንትኾኑ ረብዓይ ተኸሳሲ ብዘይ ምቕራቡ ጉዳዩ ኣብ ዘየለሉ ክረኣይ ላዕለዋይ ቤት ፍርዲ ትግራይ ምውሳኑ ዝፍለጥ እዩ ኣብ ከቢድ ማሕበራዊ ቅልውላው ዘሎ ሰራሕተኛ መንግስቲ ናብርኡ ናብ ዝሓሸ ብርኪ ንምስግጋርን ብውነ ምምሃር ምስትምሃር ንክሳለጥ ዝሕግዝ ውሳነ ከም ዝኾነ እናተገለጸ ይርከብ ትግራይ ብዝተኣወጀላ ጽንተታዊ ኩናት ብርክት ዝበሉ ሓድግታት ተሰሪቖምን ተሰባቢሮምን ካብ ጥቕሚ ወጻኢ ከም ዝኾኑ ተገሊጹ እዚ ዝገለጸ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር ኣጽባሃ ገብረ እግዚአብሔር ኣብ ዝሃቦ ቃል እንትኸውን በብከባቢን ውልቀ ሰቡን ዘለዎ ቅርስታት ናብ መንግስታዊ ኣካል ምርካብ ኩሉ ትግራዋይ ክስዕቦ ዝግባእ ተግባር ከም ዝኾነ ሓቢሩ ትግራይና በዓልቲ ረዚን ካባ በዓልቲ ሰፊሕ ሃፍቲ بجيوغرافي ديشتي بتحستو رزان عدية رزان زجبرة زحادتو تحستو يو زي تحستو زي نتصبو زفوتي الله لقبا كبري كتركب بخالي بنقدي نايز هفتي زي سوان ناخو خون لزداليون نمكرا أنا حسيوا بزح زمانات حليفايا لو مخينا أنا حسبت لنا تقراي دعاماتاوين اياتاتنا اقسماوين اياتاتنا دحر اقسم نايزل لجيزه اسكعلومي نايزلنا له وقتي زغطموا مكران تمكرا زولدو ناي حدغي برست عنوت سرقتن لومي زلو تحستن رئيت لنا ناي بحقي زيت نصف بطعمي بعلتي بزح هافتي عديه زخلو مكرات زي تحلف توم ولدنا قديفهم من زخدو حدقتات لومي بتحستو بمتن بوزعي كدي محلينا نيروم لنا حتى لنا ملسون يشتي كبدي بليو زخلو مكراكو حالفوس زاجد زي نصف هافتي زحازت عديه قد زي نصف هافتي زحازت عدين داولنا سقولنا خنطمتلو نخيل غيزه ايكوننا نزلنا تنيسو بزح مكرا حالفهم اوانا زوصحو حادقي تاينا خنقورهم زلنا كمينا خنقلقللهم زلنا كمينا خنربحلهم زقبنا كمينا مس عالم نخن نراخب بلج انا خوينهم نحناون نبركتو كاو عالمون نلقحو نجر حزنا ان كان هوان زي يقولوا هيوت لمصيو كم دليتو زغبركا خمقح زقصرك عدي خاتخون نحنا خمقح نقصر عدي خنخون فصم كبرتاتنا زفقدلنا يكونن سلازي نايزرزين كابا سوانا خنخون زغورنا حدقتاتنا حزون مكراوم ططو يبلن حزون قانزالو حزون سقايلو حزون اواياتالو اواياتهم كندينا نسمعهم ناوياتهم كندينا مخنيات نخون لنا تيلنا منالات بزح كنحسولو كنسرحلو كنداغاغفولو زغبنا عوي غدايمو زمانات عدنا نخفلتو زمصت مسواتي من انت كبري من انت مننت من انت تاريخ من انت حدقي ايو عدبوخي دفرت ولتلخص عدبوخا تايحيزو سخات تغلصلو كبرتات حدقتات اللونا زم حدق زيوم كم عدل خوينو قبل على مريت تحت مريت صفحت زخون هافتات اللونا مو زراوان محصار زاكل او قداي حدقي او حنتي ادراج تراخيو كاو غيخات تفالالي لهم سلا زي كونو لما انتو زتراخيونا زلنا قدسات حواتنا حدا عوي وهوتون تግራይ كهو نحناون نزع علامازي كم زتطايشنا تكل زحدرازي كنقبل نخالوتون تمسسالي تبغسون كيليوم
ጻውዒት ከነቀርብ ኢና ዝተራኺብና ዘለና ስለዚ ፈለማ ሓውና ሆችሚንን ኣብ ዙርኡ ዘለዉ ቤተሰብን ዘም ሓድጊ እዚኦም ካብ ትግራይ ካብ ኢድ ተጋሩ ወፂኦም ንኻሊእ ርካሽ ዓላማ ከም ኣቕሓ ዕዳጋ ንኸይውዕሉ ናብ ክብሮም ንኽምለሱ ካብ ከርተት ናብ ክብረት ንኽምለሱ ናይ ባዕሉ ዝኾነ ዓብዪ ሚና ስለዝተፃወተ ኣብ ታሪክ ትግራይ ኩሉ ሻዕ ዝዝከር ዓብዪ ኣበርክቶ እዩ ሰብ ብዙሕ ነገር ይህብ ንዓዱ ህይወቱ ይህብ ፍልጠቱ ይህብ ጊዜኡ ይህብ ገንዘቡ ይህብ ሓድጊ ልዕሊ ኩሉ እዞም ነገራት እዚኣቶም እዩ ምባል ምግናን ኣይኮነን ምክንያቱ ሰብን ሓድግን ዝፈላለዩ ኣይኮኑን እዞም ሓድግታት እዚኣቶም ናይ ወለድና ውፅኢት እዮምና ስለዚ ናይ ትማሉ ወለድና ሎሚ ምስኣቶም ንናበብ ሎሚ ምስኣቶም ንዘራረብ ብዞም ሓድጊ እዚኦም ኣቢልና ኢና ትማሊና ንሪኦ ብሓድጊ ኣቢልና ኢና ብታሪክና ኣቢልና ብመንነትና ኣቢልና እዚኦም ከዓ ዝግለፁ ኣብ ከምዚኦም ዝመሰሉ ሓድግታት እዩ ምዕቃብ ባህልን መንነትን ህዝቢ ትግራይ ኣብ ህልው ኩነታት ትግራይ ካብ ቀዳምነት ክወሃቦም ዝግባእ ብሄራዊ ዕማማት ሓደ ምዃኑ ተሓቢሩ እዚ ዝሓበሩ ኣባ ጥዑም በርሀ እንትኾኑ ኣብ ቱሪዝም ትግራይ ዘጋጠመ ሓደጋ መሊኡ ንቅረፍ ኩሉ ትግራዋይ ግዲኡ ክዋፃእ ፀዊዖም እዚ ቅርሲ ክንርኢ እንከለና ሃይማኖታዊ ኣሎ ትሪእዎ ኣለኹም መሳቕል ባህላዊ ነገር ኣሎ ሳይንሳዊ ነገራት ኣሎ ምህዞ ብዓባይ ኣላ ባህላ ዘራሪባ ኣብዚ ንብረት እንሪአን ዘለና ትግራይ ኣላ ሓንቲ ሃገር እትፍለጥ ብታሪካ እያ ታሪካ ዝድገፍ ከዓ ብቋንቋ ብሓድግታት ብባህልታት እዩ ምንቲ እዚ ሓንቲ ሃገር ዘኸብራ ታሪካ እዩ ሓድግታት እዩ ጉድ ወሪዱና ህዝብና ተሰዲዱ ህዝብና ተፈናቂሉ ሓድግታቱ ምስ ባዕሉ ከፈናቅሎ ወይ ከዓ ምስ ባዕሉ ሒዙ ክኸይድ ዕድል ኣይረኸበን እንታይ ደኣ ወረርቲ እዮም ሓድግታትና ዝወረሩ ከምቲ ዶክተር ኣጽብሃ ዝበልዎ ምስ ወፀ ምስ ተሰደደ መንነቱ ኣጥፊኻ ናብ ዒዳኻ ትቅይሮ ቢዝነስ ይቕየር ማለት እዩ ሓድጊ ናብ ቢዝነስ ምቕየር ማለት ናይ ጥፋት ምልክት እዩ ከምቲ ተባሃለ እዚ ቅዱስ ትግራዋይ እዚ ተቐቢሉ ብቢ ተፈላለየ ንብረት ናብ ሚልዮናት መእተወ ነይሩ ዓዲ ግን ብሚልዮናት ኣይትግዛእን ምንቲ እዚ ናይ ትግራይ እዩ ናይ ወለደ እዩ ኣብኣ ታሪከ እዩ ኢሉ መሊሱ ኣሎ እዚ ባዕሉ ዓብዪ ኣብነት እዩ ኣርኣያነት እዩ ምንቲ እዚ ኩሉ ብፍላይ እዚ ዓይነት እዚ ብፊደል ይኹን ብፅሑፍ ይኹን ብዚ ንብረት ዘሎ ንብረትና ክምለስ ክኽእል ኣለዎ ርግፀኛ እየ እዚ ሕዚ ኣብ ሚዝዩም ብእስካን ኮይኑ ኣይክንረኽቦን ኣይመስለንን ከይዱ ጠፊኡ ነዩ ገገሊኡ ኣሎና እስካን ኮይኑ ተቐሚጥ ኣሎ ዘመናዊ ቴክኖሎጂ ሒዝዎ ክንደይ ከምዚ ዝመሰለ ነገር ከይዱ ይህሉ ምክንያቱ ሓደ ሓድጊ ዝምዘን ብዕድመ እዩ ዕድመ ኣገዳሲ እዩ እዚ ከዓ ከምዚ ረኣናዮ ቅድሚ ክርስትና ዝነበረ ኣሎ ድሕሪ ክርስትና ዝነበረ ኣሎ ገገሊኦም ንፈልጦም ኢና ኣብ ገገሊኦም ሚዝዩም ክትከዱ ናብ ኣውሮጳ ብናይ ሃገርና ንብረት ቆሪዖም ኣሎ ሚልዮናት ህዝቢ ይጉብንዩ ማለት ናይ መን ናይና ንመን ንትዓዲ ኩሉ ቁጠባዊ ረብሓ ንኣታቶም ክብሪ ንኣታቶም ምንቲ እዚ ሓድግታትና ከም ዝጠፍአ መጠን ሃብትና ይጠፍእ ኣሎ ማለት እዩ ሃብትና እናጠፍአ ከም ዝኸደ መጠን ከዓ ታሪክና ይቕነስ ኣሎ እሞ ኩላህና ሓደራ ብፍላይ ሚድያ እዚ መላሊስኩም ኣርእዩና ኣብ መወዳእታ ቲቢኤስ ቲቪ ስሩዕ ፈነወ ካብ ዝጀመረሉ ግዜ ጀሚሩ ክሳብ ሕዚ በብወርሑ ፍሉይ ትኹረት እናፈለየ ቀንዲ ዋኒን ዜናን መደባትን ክኸውን እናገበረ ምምፅኡ ዝዝከር እዩ ኣብዚ ወርሒ እዚ ወርሒ ሚያዝያ ቀንዲ ትኹረት ትካልና ምምላስ ተመዛበልቲ ዝምልከት ይኸውን ተመዛበልቲ ሓምሻይ ክራማት ይፅበዩ ምህላው ስዒቡ ስቃዮም ከይናዋሕ ብፍሉይ ትኹረት ምስራሕ ይደሊ
ኣብዚ ጉዳይ እዚ ግደ ተዋዕልቲ ስምምዕነት ፕሪቶርያን ተሓለቕቲ መሰላት ደቂ ሰብን ርብርብ ክገብሩና ፀዋዕና ንሎሚ ብዝስዕብ ትሕዝቶ ክነካፍለኩም ኢና ነቲ ውዕሊ ፕሪቶርያ ክፍጽም ሓላፍነት ንዝተዋህቦ ኣካል መን እዩ ሓላፍነት ተዋሂብዎ بقداماي درجة حلفنا استوهوا تناي فدرال منجستي قتيلو جزاو محداري قتيلو حوحاتي زيوم سلسة أكالات كاو TDF ون حاويسكا TDF بدحر يوم زمتي بوانا نتكنتم سلسة يوم حلفنا زتوهوهم حلفنا تواهبهم كساب هزجن زي تقبروا مصعاتات نادردروا جنبوت سنة 30 نابلو زي تقبروا مصعاتات نادردروا حزبنا أبسقاي كنبر بسلحتاو صنتت كصنت زغورو زلو زيوم امرار حازيوم سلازي ياكل كنبل تلنا نزوم امرار حازيومنا ياكل كنولوم زغبنا كاليدا أمن حلفنة تواهبو ما نمكو حلفنة استوهبو أكال يلي سلازي زيوم أكالات زيوم نهزب التحبابيروم وحسب زخونة من قدي اتهزبي ناب مربتوخم لسوي قبانا يرو آي ملسوون رأيا فتحنا نتسلمت فتحنا يقولون نيروم حشوت أي تفتحن تباليسوم تباينا مودو من تا عينت كونتات كم زلوغن كله يفلطوي بتعمي أب كبير زبان نايتتا سقات أب تميت الحمام سلزلو كلا يفناقلو يوم زلو زي أقواتات تكبيرات بهالون تكبارا ويكونتن حزب معراب تجراي حزون بسلاح تاوت انتت يودان كبرانن زينا زعلت كتكتاتلو صنحكم يمثل نيرو مسترفو مدلوات TBS حبيركم ناصنحو سلام